بلوچستان پولیس کی طرف سے اور حکومت کی طرف سے کہ انشاءاللہ جلد ہم آپ کے ساتھ ایک اور پریس کانفرنس کر کے جو اس میں لوگ انوالوڈ ہیں ان کے لیے جتنی بھی ایفرٹس، کیونکہ سی ایم صاحب کی طرف سے، آئی جی صاحب کی طرف سے، گورنمنٹ کی طرف سے یہ انسٹرکشنز تھیں کہ جی ایز سون ایز پاسبل ان میں جو لوگ اس میں واقعے میں انوالوڈ ہیں ان کو گرفتار کریں اور ان کی تفتیش سے باقی چیزیں ہم آگے لے کے چلیں۔ اس طریقے سے پورا پلان ایک بنا اور یہ it was only made for kidnapping for ransom، جس پہ انہوں نے رینسم کے لیے پیسے لینے تھے۔ اس شخص سے ہم نے جب یہ کیا انٹروگیٹ، اب یہ اس وقت ریمانڈ پر ہے، کورٹ میں پراپرلی اریسٹڈ ہے، کورٹ سے ہم ریمانڈ اس کا لے چکے ہیں 10 دن کا، جس پہ مزید تفتیش اور مزید چیزیں جہاں جہاں یہ بتا رہا ہے کہ کس کس جگہ پر تھا، کس نے دفن کیا، کہاں گیا، اور جو کیمپ ان کا تھا کہاں پر تھا۔ اس کیمپ میں ہی خود بھی ایک دفعہ، سپلنجی والے کیمپ پہ ایک دفعہ خود بھی ٹریننگ کرنے کے لیے جا چکا ہے، جس میں اس کے مطابق کچھ پاکستانی، کچھ افغانی اور کچھ اور لوگ موجود تھے فتنہ الخوارج کے، جن کا وہاں پہ ٹریننگ کیمپ اور باقی چل رہا تھا۔ مصور معصوم کی شہادت پہ جتنا بھی ہم افسوس کریں وہ کم ہے، بٹ اس کے ملزمان انشاءاللہ جو مجرمان ہیں، جن جرم میں شامل ہیں، وہ انشاءاللہ، یہ ہمارا آپ سے وعدہ ہے، تب بھی کیا تھا، آج بھی کر رہے ہیں کہ وہ اپنے کیفر کردار کو ضرور پہنچیں گے۔ ڈی جی سی ٹی ڈی کوئٹہ اعتزاز گورائیہ ءَ گوشتگ کہ کسانیں چک مصور کاکڑ ءِ آوار جنگ ءَ ہواری گینگ ءِ نشاندہی کنگ بوتگ۔ چہ سریاب ءَ ناشرکار دزگیر کنگ بوتگاں۔ اے افغان شہری ناشرکاری چست ءُ ایر ءَ ہوار ءَ۔ اے بابت ءَ پیش رفت ءِ بابت ءَ کہول ءَ سہی ءُ سرپد کنگ بیت۔ چک ءِ آوار جنگ ءَ کارمرز بوتگیں گاڑی ہم دزگرگ بیتگ۔ چک تاوان ءِ واستہ آوار جنگ بیتگ۔ کلات بینچ ءِ جاہ ءَ ٹو ڈی ءُ انڈس کار ءِ نیام ءَ ٹریفک ویل ءَ دو مردم بیران، دو ٹپی بیتگ۔ تفصیلات ءِ ردا کوئٹہ کراچی قومی شاہراہ بینچ ءِ جاہ ءَ ٹو ڈی ءُ انڈس کار ءِ نیام ءَ خطرناک ایکسیڈنٹ ءَ دو مردم بیران، دو ٹپی بوتگ، ہما کہ ڈی ایچ کیو اسپتال کلات ءَ سر کنگ بیتگاں۔ خضدار جتائیں دگانی سرا ٹریفک جام، موٹر سائیکلانی رد پارکنگ ءِ سبب ءَ مہلوک تکانسرے۔ خضدار بلوچستان ءِ مستریں شہر ءَ ہوارے، ولے چار راہانی سرا ٹریفک ءِ سگنل نیست ءُ گیشتریں جاہاں درقانونی پارکنگ ءَ مہلوک تکانسر کتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ کڈنی داتگ کہ دانش اسکول ءَ استادانی گہتریں پیکج فراہم کنگ بیت، استاد ءُ اسٹاف ءِ بھرتی شفافیت ءُ میرٹ ءَ مرکزی اہمیت دیگ بیت۔ مزن وزیر محمد شہباز شریف ءِ چیردستی ءَ اسلام آباد ءَ دیوان بیتگ۔ مزن وزیر ءَ گوشتگ، دانش اسکول ءُ یونیورسٹی ءَ میان استمانی معیار ءِ جوانیں علوم ءُ وانگ ءُ زانگ ءِ سرا توجہ دیگ بیت۔ گوادر ءِ دمگ ٹوباگ ءِ وارڈ ءَ گوستگیں سئے روچ ءَ چہ ہرابیں ٹرانسفارمر ءِ عدم مرمت ءِ ہلاپ دمگ ءِ مردم ءُ کونسلراں زہرشانی درشان کتگ، مرکزی شاہراہ ٹریفک ءِ واستہ بند کتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ، سئے روچ گوزگ ءَ ابید کیسکو حکام ءَ ہچ عملی گام نہ زرتگ، شہری ترندیں گرم ءَ جنجالانی آماچ آں۔ جیکب آباد تحصیل ٹھلہ کشت ءُ کشاری زمین ءِ جیڑہ ءَ چہ دو بے گناہیں زھگ بیران بوتگ، ملزم کزنانی کشگ ءَ پد فرار بوتگ۔ تفصیلات ءِ ردا تیرگواری ویل پولیس اسٹیشن بی سیکشن گوٹ امام بخش بجرانی ءِ دمگ ءَ بوتگ۔ تحریک انصاف ءِ چیئرمین بیرسٹر گوہر خان ءَ گوشتگ، تحریک انصاف ءِ تہا ہچ اختلاف نیست، نادلگوشی ایں۔ من شیخ وقاص ءُ عالیہ حمزہ ءَ گوں گپ ءُ تران کتگ۔ پی ٹی I بانی عمران خان ءَ گوشتگ، تحریک 5 اگست ءَ وتی عروج ءَ بی، علی امین گنڈاپور ءَ بانی پی ٹی I حمایت گون ایں، گنڈاپور صاحب صوبہ ءَ شریں وڑا چلائینگ ءَ ایں۔ انسداد دہشت گردی راولپنڈی ءِ ہاسیں آمیدگس ءِ ڈن ءَ قومی اسمبلی اپوزیشن لیڈر عمر ایوب ءِ 26 ءُ 24 نومبر ءِ داں مقدمہ عبوری ضمانت رد کتگ۔ انسداد ناشرکاری ءِ ہاسیں آمیدگس ءَ عمر ایوب ءُ آئی ءِ کونسل ءِ عدم پیروی ءِ سرا 10 ءَ چہ گیش مقدمہ ءِ عبوری ضمانت رد کتگ۔ ضمانت خارج بوگ ءَ چہ آمیدگس ءَ عمر ایوب ءِ دزگیری ءِ فرمان داتگ۔ عمر ایوب دزگیر کنان ءَ آمیدگس ءَ پیش کنگ ءِ فرمان دیگ بیتگ۔ نائب مزن وزیر ءُ دری کارانی وزیر اسحاق ڈار ءَ گوشتگ، زرباری ایشیا ءِ پائیدار ایمنی ءِ واستہ کوھنیں جیڑہانی گیش ءُ گیوار کنگ ہژدری ایں۔ ایس سی او دیوان ءَ پاکستان ءِ نمائندگی کنگ منی واستہ شرپ ءِ گپے۔ دنیا ءِ درپیش چیلنجاں ایس سی او ءِ ارزشت گیش بوتہ۔ اسرائیل ءِ ایران ءِ سرا ارش ءَ ما ایر جنیں۔ الیکشن کمیشن ءَ قومی اسمبلی ءِ باسک جمشید دشتی نااہل قرار داتگ۔ بنشون ءِ ردا الیکشن کمیشن ءَ جمشید دشتی ءِ ہلاپ قومی اسمبلی ءِ اسپیکر سردار ایاز صادق ءِ نیمگا دیم داتگیں ریفرنس منظور کتگ ءُ محفوظ کتگیں فیصلہ شنگ کتگ۔ جمشید دشتی ءِ ہلاپ قومی اسمبلی ءِ اسپیکر ءَ ریفرنس الیکشن کمیشن ءَ دیم داتگ۔ کراچی ءِ ماری پور گدا گاڑی چوک ءِ نزیک ءَ گاڑی نالہ ءِ دیوال ءَ گوں ٹکر وارتگ۔ پولیس ءِ ردا ویل ءَ چار مردم بیران، چار ٹپی بیتگ۔ بیران بوتگیں مردمانی تہا مردین، زالبول ءُ چک ہواراں۔ پولیس ءِ ردا ٹپی بیوکیں یک مردین، زالبول ءُ چک اسپتال ءَ سر کنگ بوتگاں۔ مزن وزیر شہباز شریف ءَ گوں انڈونیشیا ءِ وزیر دفاع لیفٹیننٹ جنرل ریٹائر سیافری سمسودین ءَ گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ دو نیمگی کمک گیش کنگ ءِ عزم ءِ اعادہ کنگ بیتگ۔ مزن وزیر ءَ انڈونیشیا ءِ صدر عزت مآب پرابو سوبیانٹو ءَ گوں قاہرہ ءَ جی 8 سربراہی دیوان ءَ وتی وشگوار گند ءُ نند ءَ یات کنان ءَ نیکیں واہش درشان کتگ۔ گند ءُ نند ءَ پاکستان ءُ انڈونیشیا ءِ نیام ءَ برادرانہ ءُ دوستانہ سیادی ءِ سرا گپ تران بوتگ۔ وزیر خارجہ سینیٹر محمد اسحاق ڈار ءَ شنگھائی تعاون تنظیم ایس سی او ءِ باسک ملک ءِ وزرائے خارجہ ءُ چین ءِ صدر شی جن پنگ ءَ گوں مشترکہ گند ءُ نند ءَ پاکستان ءِ نمائندگی کتگ۔ چینی صدر ءِ ڈل ءِ سروکاں خیر مقدم کنان ءَ شنگھائی تعاون تنظیم ءِ ردا دمگی کمک ءِ ارزشت درشان کتگ۔ وتی سرکاری تر ءُ تاب ءِ نیام ءَ وزیر خارجہ سینیٹر اسحاق ڈار تیانجن ءَ شنگھائی تعاون تنظیم ءِ وزرائے خارجہ کونسل ءِ دیوان ءِ سروکی کنگ ءَ اِنت۔ جیکب آباد تحصیل ٹل ءَ مقابلہ ءَ پد پولیس ءَ ملزم ٹپی جاور ءَ دزگیر کنگ ءِ دعوی کتگ۔ پولیس ءِ ردا تھانہ اے سیکشن ءِ دمگ عمر کوہی ءِ نزیک پولیس ءُ جرائم پیشہ مردمانی نیام مقابلہ بوتگ۔ تیرگواری ءَ سہیل سیانچ نامیں ملزم ءَ چہ ابید لائسنس سلاہ برآمد کنگ بوتگ۔ دزگیر ملزم پنچ ءَ چہ گیش مقدمہ ءَ مطلوب اِنت۔ آئی ءَ چہ گیشیں پٹ ءُ پول بنا کنگ بوتگ۔ گیش پولیس ءِ گوشگ اِنت کہ مقابلہ ءِ نیام ءَ پنچ ملزمان تتکگ اَنت، آہانی دزگیری ءِ واستہ دمگ ءَ ناکہ بندی کنگ بیتگ۔ اسرائیلی فوج ءِ غزہ ءِ سرا بمبگواری رد برجاہیں، 78 فلسطینی شہید کنگ بیتگ۔ آہاں چہ بازیں کمکی سامان ءُ متلاشی شہری بوتگ اَنت۔ رپورٹ ءِ ردا جنگ بندی مذاکرات معطل اَنت، جبکہ غزہ ءَ ایندھن ءُ ورد ءُ وراک ءِ باز کمی اِنت۔ جنوبی غزہ ءِ دمگ رفح ءَ یک کمک بار کنوکیں مرکز ءِ نزیک اسرائیلی ارش ءَ کم ءَ چہ کم پنچ مردم بیران بیتگ۔ بلوچستان منشیات ءِ زہر مزنیں کساس ءَ گوں شنگی، نہ ایوک ءَ ورنا بلکہ چک ہم نشہ ءِ آماچ اَنت۔ پولیس ءِ سروکی، بارڈر بندش ءُ بے روزگاری سبب ءَ نشہ ءِ کارمرز گیش بوتگ۔ بلوچستان ءَ نشہ ءِ گرودار کنگ ءَ قانون برجاہ داروکیں ادارہ ہم بے سوب اَنت۔ بلوچستان ہائی کورٹ ءَ مائنز اینڈ منرلز ایکٹ ءِ ہلاپ دائر آئینی درخواست سماعت بوتگ۔ مائنز اینڈ منرل ایکٹ ءِ ہلاپ دائر آئینی درخواست سماعت کنان ءَ ایکٹ ءِ ہلاپ دائر درستیں آئینی درخواست یکجا کنگ ءِ کڈنی دیان ءَ کیس گوش دارگ 21 جولائی بروز پیر داں معطل کتگ۔ کوئٹہ ءِ یک نجی ڈرگ ٹریٹمنٹ سینٹر ءَ زیر علاج 14 سالیں نجف نامی چک ءَ وش نیوز ءَ چہ ہاسیں گپ کنگ ءَ انکشاف کتگ کہ آ ایوک ءَ 10 سال ءِ عمر ءَ چہ نشہ کنگ ءَ لگتگ۔ نجف ءَ گوشتگ کہ آ ڈیرہ مراد جمالی ءِ جہمنندے۔ ڈیرہ مراد جمالی پولیس ءِ سرپرستی ءَ نشہ آور چیز بہا کنگ معمول جوڑ بوتگ۔ حیدرآباد ءَ 14 کلاک گوزگ ءَ ابید جتائیں دمگاں چہ ہور ءِ آپ ءِ نکاسی نہ بوتگ۔ گوستگیں روچ ءَ حیدرآباد ءَ کلاؤڈ برسٹ بوتگ، چریشی ءِ سبب ءَ باز تیز ہور بوتگ۔ ہور ءِ سبب ءَ جھلیں دمگ آپ ءَ گپتگ اَنت۔ حیدرآباد ءَ گوستگیں روچ ءَ یک کلاک ءِ نیام ءَ 94 ملی میٹر ہور ریکارڈ بوتگ۔ ایشی ءَ پہ شہر ءِ گیشتریں دمگاں آپ ءَ چہ بڈ بیتگ۔